چري او چري دل، روئين ٿي اجايو. هي ته هئي فوزيا سومرو جيڪا پنهنجي چري دل کي سمجهائي رهي هئي. هاڻي اچون ٿا يڪتاري چپڙيء جي فنڪار تي. هن ڀيري به جنهن فنڪار کي پسند ڪيو ويو، اهو آهي عرس چانڊيو. هن ڀيري جنهن ڪلام جي تمام گهڻي فرمائش ٿي آهي، سو به ڪجهه هيئن آهي. چريا ٿياسون پوء به سڀ ڪجهه سمجهون پيا، جن سان هئي محبت، سي ئي دشمن ٿيا. اڇا مون کي هڪڙي ڳالهه ته ٻڌايو. جي. اڇا ڀلا رڳو چرين کي پسند ڪيون ڇا؟ هن ڪلام جو شاعر ڪير آهي؟ هن ڪلام جو شاعر آهي حاجي خشڪ. هم حاجي خشڪ اڇا چريو به پر سياڻو به ماني پاڻي جي خبر به اٿس. پر ڪلام کان پهرين قادر بخش مٺو صاحب هڪ لطيفو ٻڌائيندا. هي لطيفو لکي موڪليو آهي شهر ٻڍو ٽالپور کان راجا رمضان ملاح. ها اهو لطيفو هيئن آهي ته هڪڙي بورچي ويٺي ٻوڙ چاڙهيو ته هڪڙي فقير آيو ان جي صدا هئي الله ڪندو سدائين خوش هجين سدائين آباد هجين بابا هن ٻوڙ مان ٿورو ديدار ڪراء ته بورچي چيو هل ديدار ڪراء اڃا چاڙهيون ئي ڪونه ته مٿان بيٺا آهن هل هل چي الله ڪندو سدائين خوش هوندين بابا فقير آهيون هاڻي دڙڪا نه ڏي ڪو پڻهين جو ٻوڙ ٿورو ئي آهي چي بابا ماڻهو هي ڳالهائين ڇا ٿو چي هل هل ڪونهي چي الله ڪندو خوش هوندين ٿورو ان مان کڻي چکاء اسان کي چي مون چکيو چي نه مون کي چکاء هاڻ فقير جي ضد تي سائين بورچيء ضد تي بورچيء ڇا ڪيو ڪوسو ڪوسو کڻي ڦٽاٽو فقير جي هٿ تي رکيائين فقير کي چيائين هٿ هيڏانهن ڪر فقير وجهه وات ۾ فقير يڪدم کڻي وڌو وات ۾ چي فقير ڳور چي فقير ڳور چي ته بورچي چيو فقير دعا ڪر چي دعا جو ته رستو ئي سڙي ويو. ساٿيو هاڻي اچون ٿا سوالن طرف. قادر بخش صاحب هي سوال ڪيو آهي توهان کان. ٽوبا شاخ کان گلزار گل خاصخيلي پڇي ٿو ته منهنجو محبوب مون کان محبت جو ثبوت گهري ٿو ٻڌايو ته مان ڇا ڪريان. ادا ان کي شناختي ڪارڊ ڏيکار. هي ٻيو سوال آهي ڳوٺ رمضان سخي کان وسيم ملاح جو پڇي ٿو ادا مان ڪرڪيٽ راند ڪندو آهيان پر بال کان ڊڄندو آهيان ٻڌايو ڇا ڪريان. ادا بال کان ڀلي ڊڄ پر ڳالهه ٻڌ زال کان متان ڊڄين. ڪراچي نمبر ڇهه کان مول چند بيوس هن جو سوال آهي ته ادا منهنجو هڪ دوست آهي جنهن کي مڇون ڪوڙائڻ جو شوق آهي پر شرم کان ڪوڙائي به نٿو ٻڌايو ڇا ڪري. ادا ان ۾ گهٻرائڻ جي ڪهڙي ڳالهه آهي هڪڙو پاسو مڇ جو ڪوڙائي ڇڏ شوق جو شوق ۽ فيشن جو فيشن به ٿي ويندو. شهر ماتلي کان غلام مصطفيٰ پڇي ٿو ته آئون ڏينهون ڏينهن ڳرندو ٿو وڃان، ڏس ڏيو ته آئون ٿلهو ڪيئن ٿيان؟ ادا منهنجا تيلي پهلوان، گهٻرائڻ جي ڪا ڳالهه ڪانهي، تون گئس وارا ڦوڪڻا ڦوڪيندو ڪن. اچو ته قادر بخش ها ها قادر بخش مٺو صاحب هاڻي عرس چانڊيو جو گيت ٿا ٻڌون، جنهن لاء فرمائش هنن ساٿين ڪئي آ. ڳوٺ مير محمد هڱورو کان عبداللطيف هڱورو، ڪراچي کان محمد حيات مري، بدين کان لونگ سومرو، تلهار کان پياسي محمد امين ڳهيلڙو، ڳوٺ دنبا کان محمد جڙيل پالاري، شهر گڏاپ کان بادل رند، ڪنريء کان ساگر ڀورا لال مالهي، ڳوٺ رئيس عبدالله ڪپري کان محمد سليم ڪپري، ڳوٺ پريو ڪاڪا کان بادل ڪاڪا ۽ هارون ڪاڪا، شهر مٺيء کان مهاديو ڪمار، ميرپورخاص کان دلدار حسين ڪاوش ۽ محمد اسلم برني، ڪنري کان مشتاق احمد، ڳوٺ راڄوال موريء کان هارون گهانگهرو، ڳوٺ حاجي قادر بخش لغاريء کان غلام محمد لغاري، ڳوٺ صاحب ڏنو سهتو کان انور علي ڀٽي، ميرپورخاص کان عثمان سراز، ڄامشوري کان انجنيئر ممتاز علي مري، ڳوٺ فقير صالح محمد سومرو کان فقير محمد سومرو، شهر ٻنوء کان جاني ۽ ڪارو، مڻهن جي موريء کان محمد بچل مڙهو، شهر ور کان گل محمد زنگياڻي، ڪاٺوڙ ڪراچي کان رضا محمد ڇٽو، ڳوٺ عبدالله فقير کان وڏيرو گلزار علي، شهر دوڙ کان محمد جعفر مگسي، ڳوٺ شير محمد حمايتي کان مشتاق علي حمايتي، گڏاپ ڪراچي کان ناشاد خميسو خان مانجواڻي، ڳوٺ دريا خان ٽالپر کان غلام مصطفيٰ، ڄام صاحب کان ملڪ محمد اصغر، ڳوٺ گهرام خان نوحاڻي کان علي اڪبر نوحاڻي، عمرڪوٽ کان آتم داس راٺوڙ، ڪنريء کان ننڍڙو علي محمد ڪپري، کوسڪي، ضلع بدين کان محمد صديق خاصخيلي، ڪوٽ ميرس کان ڌڻي بخش چانڊيو، پٿورو اسٽيشن کان فتح محمد جويو، شهر جاتي چوڪ کان بشير احمد ڀٽي، ڳوٺ ورکا بدين کان محمد عثمان ملاح، شهر علي کوهڙ کان گل محمد پالاري، نندي شهر کان علي نواز کوسو، بدين کان بيوس سليم گل ۽ ڀارو مل جادواڻي، آبادگر مل کان عزيز احمد جمالي، شهر ڪڍڻ کان الهه بخش چانڊيو، محمد امين ٿيٻو ۽ راجا ايم عرس ٿيٻو، ڳوٺ رئيس خان محمد مراداڻي کان مسڪين دين محمد مراداڻي، ڀريا وليج کان سجاد علي سهارڻ، گولاڙچي کان محمد موسيٰ سميجو، ڳوٺ مير محمد لغاري کان محمد اڪبر جمعدار، ڳوٺ کاڙڳ ٿر کان محمد عباس کوسو، ٿاڻو بولا خان کان ايم ڄام برفت، ڳوٺ حمير خان ڄاريڪو کان ماستر غلام نبي ڄاريڪو، شهر لاڏيون کان اداسي الهه ڏنو ملاح ۽ ڏاجهيرو موريء کان گلزار حسين کوسو. اچو ته عرس چانڊيو جي آواز ۾ حاجي خشڪ جا.